سلام سلام فتواتن كورانن أمن العالم تركو نيشانالي بيتسا ببزال خمو سلامكم بزحترن في رلي كبرات حواتي انكو عدما ناو شانالي بسلام مزاهم نيلو معنتي فيديو سخوين كعني كم تلمج علتها وشرفي بزالي مراغا ويكعا بحاولا إلوون بنا إيتوبيا نقد بانكي كموون بالعلمات أنزا شرفانا يكلي بانكتات أنماني نزل حبيرنا كرينا سكع فيديو فتسامن نختكتاتلو بأخورتي عدب نشانالي حد تزهمكم سبسكرايب نبرة زهمكم كعا لايك شر الناقوركم نختها برتاتعني بتحتنا يلاو لايك شر نتقور لي كعا كابل بينا بس كم كيدا كعبيت وين معرين باركس لو معندي تحساس كلتاوي كعا ديسمبر 11 زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند سترلينج يونايتد عرب أمريكا درهم كويت دينار سعودي عرب ريال جوردان دينار بحرين إسرائيل شكل وزت زبولنا كالرئيس سنة زانحيت سنة مكتتال لايك شير سبسكرايب نقرروا مكيت رسعو مرتي من جمع قالتي وتكما عروللا هاد قويتاي سيون دنقل مريم يهوت نخخلا مسايكوني بقني كم تبكران ايو زهرا ما يتسهلوت كي نبيتي يوحس قد فيو حرني أمريكا دولار براي إثيوبيا نقد بانكي 150 حرن قرش الندوي سوسان كلتن سنتيمن شرف كلو 100 دولار 15 شحن حد 200 سوسان كلتن قرشن كجزا وعيلا لو دولار بناي وقاقن بانكي 153 قرشن ندوي سعر 5 سنتيمن شرف كلو 100 دولار 15 شحن 395 قرشن إن تشرف وعيلا لو دولار بناي إثيوبيا بلاك ماركت في كعاب حوالة 180 حدن قرشن ندوي سعر 5 سنتيمن شرف كلو 100 دولار 18 شحن حد 175 قرشن إن تشرفه وعيلا لو مالتيو بمقزال نريو يورو يكون يورو بناي إثيوبيا نقد بانكي 176 قرشن ندوي 52 سنتيمن شرف كلو 100 يورو 17 شحن 652 قرشن إن تشرفه وعيلا لو مالتيو يورو بناي وقاقن بانكي 177 قرش ندوي 91 سنتيمن شرف كلو 100 يورو 17 شحن 791 قرشن إن تشرف وعيلا لو يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحاولة كلتا 110 قرش ندوي 86 سنتيمن شرف كلو 100 يورو 21 شحن 86 قرشن إن تشرفه وعيلا لو مالتيو كبرات حواتي بمقزال نريو ناي سويس فرانك يكون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 178 قرش ندوي 96 سنتيمن شرف كلو 100 ناي سويس فرانك 17 شحن 869 قرش يمزلو ناي سويس فرانك بناي وقاقن بانكي 291 قرش ندوي 22 سنتيمن شرف كلو 100 ناي سويس فرانك 19 شحن 122 قرش يمزلو مالتيو ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحاولة كلتا 224 قرش ندوي 64 سنتيمن شرف كلو 100 ناي سويس فرانك 20 كلتا شحن 464 قرشن إن تشرفه وعيلا لو مالتيو قتيلنا نريو ناي كويت قتيلنا أنريو ناي كندا دولار يكون ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 207 قرش ندوي 55 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 10 شحن 755 قرشن كشرف وعيلا لو كندا دولار بناي النات بانكي 110 قرش ندوي 0.7 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 10 شحن 7 قرشن إن تشرف وعيلا لو مالتيو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت 130 قرش ندوي 16 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 10 شحن 16 قرش نيو كشرف وعيل زلو بمقزال انريو ناي أستراليا دولار يكون
ናይ ኣውስትራልያ ዶላር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 98 ቅርሽን ነጥቢ 72 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኣውስትራልያ ዶላር 9872 ቅርሽን እናተሸረፈ ውዒል ኣሎ። ናይ ኣውስትራልያ ዶላር ብናይ ወጋገን ባንኪ 100 ቅርሽን ነጥቢ 65 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኣውስትራልያ ዶላር 10,065 ቅርሽን እናተሸረፈ ውዒል ኣሎ። ናይ ኣውስትራልያ ዶላር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 119 ቅርሽን ነጥቢ 70 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኣውስትራልያ ዶላር 11,970 እናተሸረፈ ውዒል ኣሎ ማለት እዩ። ቀፂልና እንሪኦ ናይ ቻይና ዩሃን ይኸውን። ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 21 ቅርሽን ነጥቢ 05 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2105 እናተሸረፈ ውዒል ኣሎ ማለት እዩ። ናይ ቻይና ዩሃን ብናይ ወጋገን ባንኪ 21 ቅርሽን ነጥቢ 48 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2148 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 25 ቅርሽን ነጥቢ 56 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 100 ናይ ቻይና ዩሃን 2556 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ይኸውን። ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 198 ቅርሽን ነጥቢ 36 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 19,836 ቅርሽን ይመጸሎ። ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 204 ቅርሽን ነጥቢ 55 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 20,455 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 240 ቅርሽን ነጥቢ 82 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 24,082 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ደቂ ዓበይቲ ወይ ማዓረይ እስካብ ሕዚ ክንሪኦ ዝፀንሐና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት እዩ ክኸውን ማለት እዩ። ካብ ናይ ዓረብ ሃገር ኣቐዲምና ንሪኦ እታ ብዓለምና ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሸርፍ ናይ ኩዌት ዲናር እዩ ክኸውን። ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 484 ቅርሽን ነጥቢ 35 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 48,465 ቅርሽን እናተሸረፈ ውዒል ኣሎ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኦሮሚያ ባንኪ 493 ቅርሽን ነጥቢ 75 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 49,375 ቅርሽን ይመጸሎ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 590 ቅርሽን ነጥቢ 02 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 59,002 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 41 ቅርሽን ነጥቢ 26 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 41,026 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኣዋሽ ባንኪ 43 ቅርሽን ነጥቢ 92 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 43,092 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 49 ቅርሽን ነጥቢ 45 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 49,045 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ደቂ ዓበይቲ ወይ ማዓረይ ቀፂልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ክኸውን። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 40 ቅርሽን ነጥቢ 40 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 40,000
40 قرشن يمصلو ناي سعودي عرب ريال بناي اواش بانكي 43 قرشن نطبي 36 سنتيمن كشرف كلو شحناي سعودي عرب ريال 43 شحن 36 قرشن يمصلو مالتيو ناي سعودي عرب ريال بناي ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 48 قرشن نطبي 46 سنتيمن كشرف كلو شحناي سعودي عرب ريال 48 شحن 46 قرشن يمصلو مالتيو እንግዲህ ደግ መዳን ቅመሜን ንስኻትኩም ካብ በኸንደይ ተሽርፍዎ ኣለኹም ንዝብል ደሞ ሓሳበይትኹም ኮሜንት ጻሓፉን ንስኻትኩም ሓበሬታ ተወሃው ማለትዩ ቀጽልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ይኸውን ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 472 قرشن نطبي 46 سنتيمن كشرف كلو ميت ناي ኦማን ሪያል 47 شحن 246 قرشن يمصلو قصيرنا نريو ناي جوردان دينار يخون ناي جوردان دينار بناي ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 256 قرشن نطبي 16 سنتيمن كشرف كلو ميت ناي جوردان دينار 25 شحن 616 قرشن يمصلو قصيرنا نريو ناي بحرين دينار يخون ناي بحرين دينار بناي ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 481 قرشن نطبي ميت ناي بحرين دينار 48 شحن 192 قرشن يمصلو مالتيو دق عبيت ወይ ማዕረይ ቀጽልና ንሪኦ ናይ እስራኤል ሽቀል ይኸውን ናይ እስራኤል ሽቀል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 56 قرشن ነጥቢ 21 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ እስራኤል ሽቀል 56 ሽሕን 21 قرشን ይመጽሎ ማለትዩ ኔሎ ማዓንቲ ዝነበረ ዕለታዊ ሸርፊ ታሕሳስ 2 ወይ ከዓ ዲሰምበር 11 ከምዚ መስል ነይሩ እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ከይትረስዑ ሓሳብሬትኹም ኮሜንት ጻሓፉ ብጣዕሚ ዝፈትወኩምን ዝኸረኩምን ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ሰሰናዩ ባይ ባይ أمرتي من جمع خالتي وتكم عروللا هاد قويتاي سيون دنقل مريم